چوٹی بالا ویلفیئر سوسائٹی دے نوجوان ممدو بھیݙیں والے دا جتھاں گھوٹاں تے پاݨی ملدے، اوں جاہ دے اتے موجود ہن۔ جتنا تھی سڳے عاطف دے علاج واسطے 100، 50، 1000 جتنا وی تساں ݙے سڳدے ݙیو۔ 25 لکھ روپے دا خرچہ آندے، 9 لکھ چوٹی بالا ویلفیئر سوسائٹی دے دوست کٹھا کر چکن۔ باقی اوندے علاج واسطے پیسے کٹھے کرݨن، تساں حسب توفیق جتنا تھی سڳے ݙیو۔ اے وقت اے تہاݙے اتے وی آ سڳدے، تہاݙے گھر دے وچ وی کوئی مریض تھی سڳدے، میں وی تھی سڳداں۔ اڄ اللہ پاک تہاکوں رزق ݙتے، مال ݙتے، کہیں غریب دے، کہیں مسکین دے، اپݨا کم آؤ، ماشاءاللہ، اے جوان کے چاویں۔ ادا ݙے رہے آ، 100، 50 جتنا تھی سڳے ݙتی آؤ۔ اے ہک مریض ہے ساݙے علاقے دا، نہ ساݙی قوم دا ہے، نہ ساݙا رشتہ دار ہے۔ حسب توفیق اپݨا تساں اپݨے حق حلال رزق وچوں ݙیسو کہ اساں جتنا وی لوگ کٹھا کرݨ ودے سے، محنت کرݨ ودے سے، صرف اللہ دی رضا واسطے۔ آؤ اتھاں لیمبو والا پاݨی وی پیو تے چوٹی بالا ویلفیئر سوسائٹی اچ فنڈ جمع کرواؤ عاطف دے علاج واسطے۔ او ایں ٹائم گورکی ہسپتال لاہور دے وچ زیر علاج ہے۔ او صرف تہاݙا منتظر ہے، او تہاݙے ݙیہدا ٻیٹھے، اوندا کوئی چارہ کائنی۔ اوندا پیو بزرگ ہے، مزدوری کریندے، 100، 50 جتنا تھی سڳے ݙیو۔ تہاݙے کنے گزارش ہے، ول ول گزارش کرے کرن، سارے علاقے دے لوگ ہیوے، گرچاݨی ہیوے یا لغاری ہیوے، تساں میکوں بہتر طریقے دے اتے سارے دوست ڄاݨدے ہوسو، لیکن ساݙا اے کوئی پیشہ نہیں، ہک مریض واسطے، جینوئن مریض ہے۔ سوشل میڈیا دے اتے تساں ݙیکھ وی سڳدے ہو اور سرچ وی کر سڳدے ہو۔ عاطف دا علاج چوٹی بالا ویلفیئر سوسائٹی دے لوگ کریندے پن اور تساں وی اپݨا آ کے 100، 50 جتنا تھی سڳے یار ݙیو۔ ماشاءاللہ، مہربانی۔ ݙیکھو نہ کرو سارے منہ دے اتے، اللہ دے بندے ݙیو ہو یار۔ اے برا وقت دعا کرو کہیں دے اتے نہ آوے، نوبت کہیں دے اتے منگݨ دے اتے نہ آوے۔ پچھو اوندے کنے، اوندا 7 سال تھیندا پئے، اوندا بلڈ، اوندا خون، اوندی جان کنے اڄاں تک جاری ویندا پئے۔ انہاں دے ماں پیو دے اتے، انہاں دے رشتہ داراں دے اتے کیا گزردی پئی ہوسی؟ ساݙے ٻال کوں بخار تھی ونڄے، اساں آرام نہیں سے کریندے۔ مہربانی کرو، جتنا تھی سڳے یار ݙیو، تماشا نہ ݙیکھو، ماشاءاللہ۔